والله لا، يعني من الصدفة اليوم كنت نهضر، كاين واحد، المهم واحد ما نذكروش الاسماء برك. ما انا نذكروش من الصار الأسماء، راني ما ما نذكروش نحبش نذكروا الأسماء. الاسماء فقط. عيط لي وقال لي انا عندي منا وعندي منا، تعرف انا نخدم الصحافة الاستقلالية. قال لي عندي من، وبعد جبي يهضر لي يهضر يهضر ويهضر لي على شوقي. قال لي على شوقي، قال لي شوقي، قال لي عميل تاع المخزن. قلت له هل عندك اثبات؟ قلت له عندك حاجة على شوقي؟ قال لي oui. عطاو ça fait pas longtemps عطاوه 60,000 اورو وراح عنده سكنه في الرباط. انت رحتي للرباط شوقي خويا؟ جاوبني بصراحة برك. رحتي للرباط قدام مرة؟ واش بيك، انا عندي، شوف، انا عندي لا. شي لا. طاش اخي. قد قد، لا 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 لا، شوف شوف. لا لا. والله نقول لك أسئلة. الساعة، شوف، نقول لك اهضر الساعة. صراحة، ما تترعدش، ما تترعدش، اهضر قد قد، مش تاع الاستهزاء، مش تاع هندسة قد. اجتماعية. نهضر معاك جاوب. قد قد، راهم الناس هنا راهم رحتي شاهدين عليا. رحتي المغرب ولا لا؟ قول الحق. شوف، انا اولا هذا الانسان راهو تجن عليا parce que انا مانيش عميل المخزن، انا عميل المخزن رقم واحد. لا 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 لا، هذه القوالب هذه تاع فيصل القاسم اللي يديرها، انا كما نقولوا احنا انا حنكاليشي وسنكاليشي وصهيوني، هذيك خطيها تاع الهضرات هذه. اهضر لي، جاوب قد السؤال. رحتي المغرب؟ لا. لا. راني نجاوب لا. قد جاوبني. السؤال اكيد. انا يا ما شوقي، رحتش. ما انا تترعدش يا رباط شوقي. انا ما رباط رحتش ننزل للرباط؟ انا رباط ننزل فيها فقط، لكن نروح للداخله وين كاينه الشقة الفاخرة تاعي قدام القجع. لا لا. انا شوقي. والقجع جيران. اسمع، الاجوبة هذه تاع الهندسة الاجتماعية جاوبها على هاك على بالك يعني يا سي، شوف شوف يا شو انا صديقي. شو شوف. انا قاعد نتكلم معاك برجوله. شوف يا صديقي. لاني أنت انا لو ما عندي لحد الان ما حكمتش عليك، يعني ما خدمتش عليك، يعني انت صراحة. علاش ماكش انت صدقت لا. بانه الماتش راح ما يتعاود؟ صدقتش. كيفاش لا، ما لا، راح الماتش تصدق باعوه لي بانه كيما انت، الناس كامل على بالهم بلي راهم باعوا لي كيما انت، جماعة تاع الامارات على بالهم، الجزائريين على بالهم. انا بعت الماتش؟ لا لا، يعني اللي كيما انت بايعين الماتش، يعني زعما كيما انت نشوف انا كخبير في الاعلام وقاري les plans de communication، نشوف فيك انت شغل تبيض، يعني نهضر معك باحترامه، نشوف فيك تبيض في صوره المخزن، وهي كيما نقولوا احنا الدول العربية كل نفس المشاكل، يعني ما تجيش المذبوحه تضحك على المسلوخه، يعني ما يجيش واحد وشفت انا نشوف علاش فيك ما أنت نقدرش عندك شوف. واحد la haine. شوف، انا خليتك تتكلم، انا عسن نسال ما فيك نقول لك في أسئلة حاجة وتهرب نقول من لك الأسئلة. حاجة ونكملوا أروح، بقينا في تفضل، باش نبقاو في نقطة. يزيد فضلك انت، انا علاش مثلا ما نقدرش نجاوب؟ مثلا مانيش انا عمري ما نبرر في حياتي لاي شخص. ما الناس تقول ترتبكش، تشتم ما ترتبكش. وتهاجم. جاوب قد السؤال ونجاوب قد يا السؤال. صديقي، هذه تاع تقول ما ترتبكش على اساس تعطي الصورة للمشاهد بانني لا لا. مرتبك. راه انت من قاعد الناس ترتبك، بديتي ترتبك راه من parce que الناس تحكي مع واحد قاري في راه الحوايج. لا لا، راه المرتبك هو الانسان اللي يبقى يقاطع لانه انا لو والله ما كلامي عندي، انا والله ما عندي يا شوقي حتى لحد الان دليل، ونقول لاي واحد عنده مثلا دليل على شوقي، انا ما عنديش دليل. اذا على بالنا درك كاين اذا انا انا باش المرتبك. ما نتهمكش، انا وليد فاميليا ومتربي وانسان اسمع مهني، نقول ما لك نتهمكش في اسمع حاجة نقول ما لك عنديش. نفهمك في حاجة. المرتبك هو الانسان الذي يقاطع، لانه الانسان الذي يقاطع خايف من الرد. روح هاي، ما انا رد اخويا، رد، اعطيك مجال واعطيني مجال. شكرا، وشكرا انك تعطيني مجال في ال live تاعي. لا لا، donc bien قلت sûr. لك راني ضيف عندك، ضيف مرحبا. عندك، محتم عليك تحترمني كما انا قلت لك نحترمك. دركا راك فهمت علاش. اولا انا الاجابة مثلا هي على العموم، انا لا ابرر لاحد، لا ارد على احد، بالاضافة الى انك انت انسان صدق بانه مباراة تاع تصفيات كاس العالم معليش. ستعاد. لأن أخي ما تروحش، ما خليني تهربش. نكمل، ما تقدرش، ما تخافش، هو ليش هذا تهرب على الارتباك. ليش نخاف؟ علاش ليش نخاف؟ تقاطع فيا؟ المباراة على علاش بالهم فيها تقاطع؟ بلي راهي الجزائر مواقفها تاع فلسطين لا لا. والإعلامات لا. والقرار داوهم سيادك وسياد الناس كامل، هما اللي داوهم، على بالهم الجزائريين، على بالهم واللي voilà. بايعين donc l'affaire اسرائيل اللي عندهم اسرائيل هي من قوة. تدخلت. اسرائيل bien sûr، il faut اعترف، قوة اسرائيل، قوة وراهي مدايره في كرة في كلاب القدم. الحكام قوة الحكام حقيقة. العرب، لا لا، في كل سياسيين. قوة. وكل مدايره حكام العرب كل نتاعها. خلينا من الكلمات هذه، راه كلمة نبيه، راك على لا بالك لا في المناطق في الغرب ليش؟ الجزائري القوات باللغة العربية الفصحى ماهيش لا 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 لا، لا. كلمة لا. نبيه، رانا جزائريين تعرف العربية ونعرفوا الفصحى ولا في ما الغرب. تعرفش؟ قوات ما يهمنيش جاية الفصحى، رانا نهضروا بالدارجة صديقي، رانا بالدارجة نهضروا صح. بالدارجة. ناس خلاص. عملاء، هذه عملاء كي ولات تتحدث voilà. بالدارجة. عملاء. عملاء عملاء، صح. هي جندت عملاء كثير، لكن انا ليش هربتي من السؤال اللي قلت لك هل هبطتي للرباط؟ جاوبني صديقي، قدر السؤال. اسمع، راك مع انسان راه راسي يابس الى ابعد الحدود. يجاوب normal، ما فيها والو. كي نقول لك باللي راك تقاطع لانك مرتبك، خليني نكمل لا الكلام. سما تحاربنيش. قلت لك ما تحاربنيش بسهامي، روح برك. عندك مشكل اختلال في الهرمونات. لا مش اضبط اختلاف. هرموناتك، اضبط هرموناتك، خليني نكمل. ما جاوبتنيش باش خليني نعرف هذا السيد نكمل. اللي قال لي الكلام اللي يكذب. كيفاش راح نجاوب؟ كيفاش راح نجاوب؟ كاين oui، وأنت ما كاين نعم، تخلينيش كاين لا. نكمل. بصراحة وبرجوله، هبطتي لا برك. تفضل، كمل كلامك، كمل. شوف كلامك كلامي ومن بعد قدام نتدخل. المشاهدين والمستمعين اللي تبعوك. سؤال واحد خويا شوقي، بكل احترام ونحترمك، ما فيها لا يعني كلام déplacé ولا، هل نزلت للرباط للمغرب مرة او اثنين او ثلاثة او لا؟ نعم، لا، تفضل. زيد فضلك، قلت لك انا لازمني نرجع لك نكمل الاجابة تاعي باش المستمع يستفيد او يا شوقي، يا ما شوقي، كانش لا. نعم ولا، هذيك اسلوب التحقيق، راك ماكش مش أنت اللي تحقيق، مش تحقيق، لكي اعرف هل السيد هذا تجنى عليك ولا لا. صديقي، اخر مرة ضبط الهرمونات. صراحة أنا شوف. انا انزعج كثيرا من الجانب الهستيري في النقاش. لا، مش خليني هستيري. نتكلم. لانه كاين بعض والله النقاط نعطيك المساحه، راه الناس يسمعوا. تدعي الانسان لشكوك اللي نشوفوك تتهجم كل يوم. OK. كل فهمنا. يوم، كل يوم. راك قلت لي باللي تواصلوا معاك وباللي قالوا لك باللي شوقي بن زاره عامل مخزن وينزل للرباط. مغربية. وعنده ماهوش شقة في جزائري. الرباط. والله مغربية و ex الله عميل أكبر. تاع راهو الرجال. عبد اللطيف والله العظيم. عبد اللطيف الحموشي شخصيا تواصل معك، خلصنا. لا لا لا. ورانا لا. نصدقوك. تستهزأش، الامور هذه تلعب بها بالولاد الصغار، راك تهضر مع واحد طايب مرحي سخوي. OK. فهمتني خويا؟ رانا شفنا كيفاش طلع طايب. ال niveau. رانا لا لا شفنا طلع كيفاش ال niveau طايب. برك. لا لا، معليش، مش مشكل. OK، donc خلاص خلصت، دركا نقدر خلصت. ندخل براحه. واعطيني الكلمه، انت اللي تعطيني الكلمة كي تكمل، صح؟ OK، شكرا. donc نحبس المايك. قلت لك اوه الحمد لله. donc قلت لك انه انت في البداية اعبت علي انني لا اجيبك بطريقة جديه، قلت لك راني في الداخلة وعندي اقامه وكلش، لانه انت جاك واحد قال لك باللي شوقي بن زهره عامل المخزن، كيف لا تصدقه وانت صدقت بانه مباراة في تصفيات كاس العالم ضد الكاميرون ستعاد، شوقي بن زهره ما صدقتوش يا شوقي. في يا شوقي. في ليلة تلك شوقي. المباراة يا في ليلة شوقي. تلك المباراة. يا شوقي، يا شوقي، علاه تهرب؟ علاه تهرب من اخر الموضوع؟ مرة وتروح ما لموضوع تخلينيش واحد آخر. ننزل، ما تخلينيش لا ننزلك. لا انت مش راك انسان، ما قدرتش انت راك تجاوب. انسان، لا، انت ما راك قدرتش تجاوب. انسان. ما قدرتش انت تجاوب راك يا شوقي. انسان، خليني، انت راك انسان، راني سمعتك من قبل، انت انسان. الحاجة اللي احب، يعني الحاجة المحمودة فيك، انك انسان من النادرين اللي ما تستعملش عبارات نبيه. ما سمعتكش على كل حال انا. راني ولد الزاويه. يعني حتى اللي عليها سبني ما نحترمك. نسبوش. لما تقارن بالجماعة هذوك وبونيف وما على باليش وكذا، هذوك تربيه بيوت الرذيلة.com. انت على الاقل راك انسان ربما فيك الدم تاع الشاويه، راك من العين البيضاء، فيك شوية الشرف تاع الشاويه. donc قلت لك انه انت صدقت رواية مثل هذيك اللي شوقي بن زهره اللي امامك مثلا في الليلة هذيك يقول لك باللي راه خلاص الحكاية هذه، راه ما كان ماتش يتعاود، ما ماتش يتعاود. كيف لن تصدق باللي واحد يقول لك باللي شوقي بن زهره عامل مخزن؟ ربما المنطق يا شوقي ستصدق والله هذه ما صدقت يا الامور. شوقي، والله ما صدقت يا شوقي، والله ما صدقت يا شوقي. قاعد نسال فيك، انا نقول لك بصراحة، انا اي جزائري نحبه واي جزائري نختلف معاه في الاخر خصمي ليس عدوي، لكن الخائن عدوي. لكي اصنفك كما هشام عبود اتضح بانه خاين والناس كامل عرفت وكل شيء. قلت لك ما تذكرليش الاسماء وذكرت الاسماء، ما تذكرش الاسماء. الامور اللي راهي باينة في المنصة. يا سيدي نهضروا الاسماء عادي. لا عادي. كي يكون في السلطه، كي يكون واحد في السلطة ولا لا. OK. انا باعترافهم. عندي. انا انت مانيش حاب نتهمك، وانا ضد اي واحد يتهمك بالعماله الا اذا كانت كما صديقي راك تتهم. انا كاينه حاجه اتهم كما تشاء في المزبله، اصبر نقول لك، في المزبله اللي هي الجزائر مع النظام هذا. اتهم كما تشاء. السنة نقول لك خلقاتك يا شوقي. لا لا لا. هي اللي قراتك، هي اللي خلاتك راجل كيما ما قراتنيش هذه تاع الجزائر، قراتك. قلت لك البلاد. لا شوقي. الرقعة الجغرافية. لا شوفي، ما تقولكش سبب النظام. اللي يسب امه واللي يقول على امه زبالة الا اللقيط. please لا تسب امك، الجزائر خاطئه. اهضر لي عن الاشخاص كي تقول لي مثلا. شوف المصطلحات هذه تاع اللقيط، اذا نوليو في اللقطه. الزبالة هي اللي الزبالة تزيد الزبالة. اذا نوليو في اللقطه. اولا امك ناس اشخاص. لقطاء. شوف صديقي، البلد ما هو امك ما هو باباك، البلد هو بلد، هو رقعه جغرافية. يهضر على نفسه، انا بلدي. ما كانش تهضر على نفسك هكاك، انت ماكش صحفي، ماكش اعلامي. انا مانيش. انا نهضر على نفسي، مانيش قاعد نهضر عليك. انت كلامك يمثلك، انا كلامي يمثلني. انا بلادي تمشي لي في الدم، وبلادي ليست او ما تبون وليس تمشيلكش في شنقريحه الدم، وليس أو ما فلانه وليس او ما لا لا، شو تمشيلك نهضر في معاك الدم لا والو. يا راك شوقي، يا التطبيل شوقي، انا التطبيل بلادي ماهيش يمشي لك في الدم. اشخاص، انا بلادي ماهيش اشخاص كما عند ناس. انا بلادي هي الارض وحنا فيها كل تاع الشعب الجزائري كامل، فهمتني؟ الاشخاص يجيو ويروحوا، بصح الجزائر باش تقول لي بلادي donc ماهيش امك، راهي ارض، راهي ارض، راهي ارض، وراهي رقعه جغرافية وراهي مساحه. الناس اللي جعلوها مزبلة هم الناس اللي حاكمين البلاد. الارض هذه انتم تظلوا تقولوا البلاد البلاد، انتم اكثر ناس، لا انتم اكثر ناس تسبوا الجزائر. نعم، لانك انت من انصار النظام صديقي، انت من انصار النظام، راح تولي دركا معارض. ثم اللي شوف، شوف، مانيش معارض، انا ماني معارض، انا خلاص. أنا شوف يا شوقي خويا، اسمح لي برك نقول لك كلمة باش نحطوا، يعني هذه المشكلة اللي عندنا في الجزائر. واحد كي يطاكي مثلا كيما انت مثلا، يطاكي نقد يردوه حركي، وواحد كي يدافع على بلاده يردوه. هذه تنحيناها العقدة في 19 مارس تاع اللي دافع على بلاده شيات. انا 19 مارس. 19 ناس قتلناها هذه المعادلة. 19 مارس. 19 مارس هذه المخابره الكبيرة على بالهم بها وش هي. 19 تقصد مارس المسيرة اللي خرجت قولوا لفرنسا ماناش، قولوا لفرنسا ماناش، قولوا لفرنسا ماناش مراركه. اسمع اسمع. ولا مراركه، واش دنا المراركه؟ مراركه لا كيف الشعار تاع مسيره 19 مارس. لا مسيره، لا شعار، لا مراركه مساكن حتى هما. اي ارض محتلة جديده، المغرب ارض محتلة جديدة بعد 10 سنين. خليني نقول لك المغاربة كيف الفلسطينيين. وحنا متحرين على اساس احنا متحرين. مش مشكل، معليش، مش مشكل، ما عليه، مش مشكل. وين راح المشكل؟ احنا شعب غير قبل الاستعمار، وهذه معروفة تاريخيا وانت تعرفها. حتى اللي يحب يستعمرنا غير راه يقلق في روحه. عندك مشكل حقيقة في الهرمونات. لا لا، شوقي خويا قاعد تتلاعب. نفسك، اضبط نفسك. تتلاعب والله، تتلاعب شوقي. وقدام مرة نحب نهضر معاك ونقول لك برك حاجة نطلبها معك. فهمت علاش ننزلكم، لانكم ما عندكمش القدرة. انا راح نقول خويا جملة اخيره. ما عندكمش القدرة على ثقافة النقاش. على بلادك. هذا ليس ممكن صراحه. شكرا لك. ما نقدرش نحاول نعطي لكم مساحه، لكن ما تقدرش نحكي معاك. عندكم هستيريا، وكاني صراحة نتعامل مع امراة في الوقت تاعها الشهري دون، مش قضية غير اخلاقيه، هذه امور طبيعية بيولوجيه، لكن ماشي في منصة رانا نتحاوروا، رانا نتبادلوا. لازم تسمع، لازم ما تكونش في الحالة الهستيريه الغير طبيعية هذه صديقي. donc نقول لك برك اخر حاجه، بما انك تكلمت على ودرك راك فهمت ربما لماذا ما نردلكش لما تقول وقال لي فلان والمخزن وما المخزن. انت راهو يقولوا لك باللي شوقي بن زهره راهو عميل الكائنات الفضائيه، راك تصدقهم. راك كنت تقول الماتش يتعاود صديقي، راهو هذا اللي قال المباراة تاع الكاميرون تتعاود وراي في الجيب، والكاميرون راهم ما حابينش المباراة تتعاود، راهم درك يطالبوا المباراة تتعاود، راهم خايفين من يتاهل الجزائر مباشره. donc قلت لك انت بما انك تقول 19 مارس انجاز كبير، المسيرة اللي درتوها في فرنسا ورفعتوا شعار قولوا لفرنسا ماناش مراركه، درتوها في 19 مارس. اللي حنا في الجزائر الحركة كي تكون جزائري وتعرف بلادك، لو كان جيت تعرف بلادك، الحركة نقولوا لهم المجاهدين على العموم تاع 19 مارس، parce que يوم اطلاق النار، وقف اطلاق النار في الجزائر 19 مارس 1962. على بالكم واش صرا؟ هذاك هو اليوم اللي ظهروا فيه المجاهدين، ظهروا فيه ملايين المجاهدين، ولا الجزائر فيها ما نقولش 10 ملايين، parce que كاين اللي قال لك انا خاطيني ما خاطيني، ولا الجزائريين كامل قال لك احنا مجاهدين. 19 مارس 1962 هذاك الوقت جا خالد نزار وجاو العماري والناس اللي حكموا الجيش كامل، قال لك حنا رانا، هما كانوا مع فرنسا. 19 مارس وقف اطلاق النار. والمشكل انه هادو الجماعة تاع هذا الماتش يتعاود ورفاقه داروا المسيرة في 19 مارس باش يقولوا لفرنسا مانيش مراركه في فرنسا. قال لك مسيره باش اسقاط المؤامرات. عايشين بالمساعدات الاجتماعية تاع فرنسا ويقول لك قولوا لفرنسا ماناش مراركه. اي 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 اي. الجيران ما يغدكمش الحال، راهو قال الماتش يتعاود، donc اي كلام يقولوا عليكم راهو معكوس. هذاك يسبك افرح. بصح صراحة على بالكم الوحيد من هادو اللي شوية هكا كي نشوفو ساعات يطلع ولا même يحكي معاه، ساعات نشوفو في منصات مغربية ولا ما يطيحش هكا، جاي cute معاي برك. انا كي يجيو عندي يوليو هستيريين، يوليو يعيطوا، يوليو ما فهمتش علاش. بونيف يحب يطيح لهم صحفي، كي يبدا يحكي على شوقي بن زهره يبين تربيه بيوت الرذيلة تاعو. J'ai jamais compris pourquoi. هذه وحده تاني راهي كيما هذا، راهي زميله تاعو. يعني بلاني ربي غير بالماتش يتعاود بونيف. لو كان نلقاها تشوفوا برك التربية تاعهم كيفاش، كي يوليو معايا زعما يطيحوا صحفيين. نشوف السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. والله العظيم وانا خارجه من المترو نجيب الوقت تحت الفيديو تاع بوبعه اللي على الهاشتاغ نتاع مانيش راضي. هي شو واش يقول، شفتوا كيفاش يتكلم؟ حمبوكم سامحوني على طريقه التعبير هذه، لاني ما نقدرش نتكلم فيها الا بهذه الطريقة. كيقول مانيش راضي، مانيش راضي. صراحة تقليد في المستوى. جملة رعبت الجنرالات والكبرات. والله العظيم مسكين بغى يخرج من رحمة ربي، على خاطرش الحملة اللي شناها هو والأبواق نتاعو المرخص كيما هو ديال رخيص، رخيص بعد عنده ثمن، انت ما عندك ثمن. وغلطت الكلمة مسكين كي قلت الحمل الخاص. تربية بويت على بالك يوليو تخيلوا هذه صحفية. انا نهار كنت حاطها برك تخدم في شي مكان هكا تاع، parce que الهيئة صراحة mais bon الانسان ما يحكمش على المظاهر. قال لي طايحة صحفية. كي يوصلوا عندي ويبينوا تربيه بيوت، على بالك تخرج لهم من تربيه بيوت الرذيلة تاعهم. تنازع من الاشخاص البسطاء، كل شيء رانا مع بلادنا، وانت قاعد تتفرج علينا وخرجت كل عينين دي حرام فيك. على حقيقة ال couleur تاعهم شابة، وخرج انت والابواق. هادو هما المواضيع تاع بونيف، يحكي على عيني شعري، هادي تحكي على عينيا، واحد يحكي على خشمي. تربية بوية الرذيلة. هادو هما المواضيع تاع بونيف، يحكي على عيني شعري. Is in my heart. Yes. Palestine. Okay، السلام عليكم. وعليكم السلام. يا اخي فلسطيني؟ انا جزائري يا اخي. No no no. الجزائر ماشي في قلبك. انا نحكي لك على الاخر، انا ما خلي على ما رجعتلوش par exemple la question اللي طرحها لك على المغرب وانت تدورها له من هكذا والرذيله وهذاك. يصبر دوك. لا لا لا.